ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦੇ ਜੁਰਮ ਦੇ ਵਿੱਚ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕੀਤਾ ਖਜੂਰ ਦੇ ਦਰਖਤ ਦੇ ਕੋਲ ਹੈ ਮੈਂ ਸਮ ਹੁਣ ਵੀ
بھی وقت ہی ہون بھی ٹائم ہی علی علی کرنا چھوڑ دے میں تیری موت نو زندگی بدل دے سا علی دا نوکر دیا کے چکا کیا دے بکواس بن کر موت نو زندگی بدلنے والا میرا مرشد علی ہے تو کوئی علی ہے سرکار فرماتے ہیں اچھی گلا نہ کر دے کیا میں سم اگر نہ علی علی کرنا چھوڑ سے میں سولی تے چڑھا دے سا زیر اللہ مسکرا کے دن تو اج آخ رہے ہیں مولا پہلے دسا کے گئے ہیں اسے دن دے ہی تو میں انتظار آئی آدھے زبان قلم کر دے سا ٹکڑے ٹکڑے کرا دے سا ٹکڑے جلا کے ہوا دے چڑا دے سا علی دا نوکر گھبرایا نہیں پریشان نہیں ہویا اس کمینے دی اکھے چک پا کے علی دے نوکر جڑی گل کیتی ہے اجازت ہوئے تو سنائیے قصیدہ جی تو سولی تے چڑھا مینو یا کٹ دے زبان میری میں علی علی نہیں چھڈنا کیا بات ہے بھائی بسم اللہ بسم اللہ جی بسم اللہ کراں سجاد بھائی مہربانی کے درا دو جی بسم اللہ کراں علی دا نوکر دے کیا دے تو سولی تے چڑھا مینو یا کٹ دے زبان میری میں علی علی نہیں قربان میری میں علی علی نہیں چھڈنا علی دے نوکر دے کیا دے تیرے آکھن دے قرآن پڑھنا بند کر چھوڑا آدھے میں سم میں حیران ہاں میں تن اتنے گھوڑے مارے اتنے تازیاں نے مارے کیا تینو زندگی دی کوئی پرواہ نہیں تنا کہ فقط علی چھوڑ دے تو علی علی دوبارہ نہیں پیاندا تینو جتنی میں سمجھ نہیں آتی تینو زندگی دی کوئی پرواہ نہیں علی دا نوکری دے پچھڑے کیا دے تو زندگی دی گل کر دے آ میں تن دساں جتنی میری زندگی ہے بسم اللہ کرا انشاءاللہ 4 اکتوبر حویلی بہادر شاہ انشاءاللہ ضرور حاضری ہو سی جی بشرط زندگی انشاءاللہ ضرور پڑھ سا دیکھ کیا دے میں سم میں تیرے تے اتنا ظلم کیتا ہے میں نوں سمجھ نہیں آندی تیری زبان چوں علی علی نہیں پہ رکدا تینوں زندگی دی کوئی پرواہ نہیں علی دے نوکر دے کیا دے تے زندگی دی گل کیتی ہے آ میں تینوں دساواں جتنی میری زندگی سلامت رکھے زندگی دراز فرماوے چلو نالے جی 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 میں اسی انداز ہی پڑھتا جی میں پھر پڑھ دینا دے کیا دے تینوں زندگی دی کوئی پرواہ نہیں علی دے نوکر دے کیا دے تینوں زندگی دی گل کیتی ہے میں تینوں دساواں جتنی میری زندگی ہے مولا دے نامے لگی ہے
نسلہ دی خیر فرماوے. دیکھا دے میں سن اس اوکھے وقت وچ اس مصیبت دی تینوں چھڑوانا کسے نے، تیرے تھے کوئی مددگار نہیں آونا. علی دے نوکر دیکھا دے میں کسے مددگار دی ضرورت ہی نہیں. اے حیران ہو کہتے میں سمجھتا مصیبت وچ ہوے بندے دی آس ہوندی ہے کوئی مددگار آ جاوے، تو آدھا میں کسے مددگار دی ضرورت ہی نہیں. تے آکھیا میں کسے مددگار دی ضرورت نہیں. علی دے نوکر دیکھا دے تے مددگار دی گل کیتی آ، میرا کیتا بھی غور دے نال سن لے. مر کے جے میرا سجیو جی تہاڈی زندگی دراز ہوے. آباد و سلامت رہو. مل کے بابا دے بلند صلوات پڑھو. ٹھڈی صلوات نہیں بھائی، کوشش کرو سارے آپ بابا دے بلند صلوات پڑھو. قصیدہ میں سرکار وفا دا جناب نو خطبہ سناواں گا. کربلا دا میدان، علی دا علی پتر جناب عباس تیار ہو کے مشک پا کے اشل دی زین وچ بیٹھ کے جب فرات دے پاسے جان لگے سامر بھائی عمر بن سعد سامنے آئے. عباس کن تیاری؟ سرکار فرمیندے نے نظر نہیں آ رہے میں پانی لین چلیا. عمر بن سعد دیکھ کے کہ عباس فرات دے اتے لکھن دی تعداد وی ساری فوج دا قبضہ، تسا کلے چلیو پھر مشک لے کے چلیو، اسا ایک گھٹ نہیں دینا. علی دا علی پتر دی اکھ چک پا کے دے گل سن پترے صاحب، پانی دینا نہ دینا تیری مرضی دی بات ہے، پانی لونا ہے عباس دی مرضی دی بات. کیا بات ہے بھائی؟ سرکار فرمائے تو میری جرت تو واقف نہیں، تو میرے اختیارات تو واقف نہیں. سرکار فرمائے نا سامیو گوفیو میں ڈساوا، اللہ نے مینو کیسے اختیارات عطا کیتے. سرکار فرمائے دن تو سا میری جرت تو واقف نہیں، آؤ میں ڈساوا اللہ نے مینو کیسی جرت عطا کیتی ہے. اشل دی زین وچ بہ کے بھائی اختر جی، اشل دی زین وچ بہ کے صابر بھائی نلین بھائی، اشل دی زین وچ بہ کے علی دے پتر نے جڑا نو لکھ نو اپنا تعارف کرایا. اجازت ہوئے تو پڑھیے قصیدہ جی. ہاں کیا خبر ہے تجھ کو رتبے میں کیا ہوں میں جا بے خدا کی دعا ہوں. جڑے بندے ہاتھ بتی بیٹھے خدا دا واسطے ہاتھ چھوڑ دیے. مالک زندگی دراز فرماوے. عمر بن سعد دیکھ کے دے عباس پانی تے قبضہ ساڈا، پانی تے کنٹرول ساڈا، بار بار سا کے سب پانی نہیں دینا، تیرے سا کے سب پانی نہیں دینا. علی دا پتر دی اکھ جگ پا کے دے تو سمجھ دے جو پانی تیرے قبضے چ آ میں دمڑا ساواں دو جا ہانو پہ ہے راج میرا ہر پانی ہے محتاج میرا. بولے گا جی جدوں کہ یار کیا کہہ دے بھائی، کیا کہہ دے کچھ نہ کر. اصلاں دی خیر ہوے جی لگرا. سرکار فرمائے دل تو سمجھ دے جو پانی تیرے قبضے جا میں تینوں دساواں دو جا ہاتھوں پہ ہے راج میرا اور پانی ہے محتاج میرا جو جہانوں پہ ہے راج میرا ستا چھنا پانی ہے محتاج میرا استاد فکر میں نظر اٹھا کرا جس شیر واسطے نزاکت بھائی بسم اللہ کرا تو سب بیٹھ جو قصیدہ تو سن لو. شیر جڑا میں پڑھن لگا مینوں پتہ ہے تہاڈی بڑی مجبوری ہے ایک شیر سن کے جاونا، بلکہ میں ہو سکدا بس دو چار منٹ ہور پڑھاں تے بس میرے حصے دی حاضری تمام.
ਰਾਹ ਨਾਲ ਵਾਅਦਾ ਹਾਈ ਵਫਾਈ ਹੋ ਗਈ, ਵਾਅਦਾ ਵਫਾਈ ਹੋ ਗਈ, ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿਆਦਤ ਨਸੀਬ ਹੋ ਗਈਆਂ। ਉਮਰ ਬਿਨ ਸਾਦ ਕਹਿੰਦੇ ਆ ਬਸ ਅਗਰ ਪਾਣੀ ਚਾਹੀਦਾ ਫਿਰ 9 ਲੱਖ ਦੇ ਨਾਲ ਲੜਨਾ ਪਊ ਸੀ, 9 ਲੱਖ ਤੇ ਹਿੱਕ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਤੇ ਜੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਰਾ ਬੇ ਬਾ ਡੇਗ ਕੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਤੂੰ ਇਸ 9 ਲੱਖ ਦੀ ਅਬਾਸ ਨਾਲ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ, ਇਹ 9 ਲੱਖ ਭਾਵੇਂ 9 ਜ਼ਮਾਨੇ ਹੋਵੇ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਤਕਲੀਫ ਹੁੰਦੀ, ਇਹ ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਜੇ ਬਾਤ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ 9 ਲੱਖ ਤੇ ਤੁਹਾਡੀ ਤਕਲੀਫ ਹੋਣੀ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਮੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਤੂੰ ਆ ਕੇ ਫਰੀ, ਤੂੰ ਮੇਰੇ ਪਿਆਰਾ ਤੂੰ ਆ ਕੇ ਫਰੀ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ 9 ਲੱਖ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਆ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂਗਾ ਅਗਰ ਮੈਂ ਚਾਹੂੰ ਤੋ ਮੈਂ ਸਰ ਬਣਾ ਮਾਲਿਕ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਬਸ ਦੋ ਦੇ ਦੋ ਬਹਿਣ ਜਿਹੜੇ ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਪੁਰਸ ਲਿਆਉਣ ਆਏ ਬੈਠੇ ਹੋ, ਬੇਮੌਸਮੀਆਂ ਲੁੱਟੀਆਂ ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਧੀਆਂ, ਮੈਨੂੰ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਦੀ ਖਾਤਰ ਕਿ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਰੁਲੇ ਜਿਵੇਂ ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੀਆਂ ਧੀਆਂ ਰੁਲਦੀਆਂ। ਕਬੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ ਹੋਵੇ ਦਿਨ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਵਣ ਨਾਲ, ਇਸ ਰੋਵਣ ਦਾ ਅਜਰ ਇਸ ਰੋਵਣ ਦਾ ਸਿਲਾ ਕਿਸੇ ਜ਼ਾਕਿਰ ਕੋਲ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਆਲਮ ਕੋਲ ਨਹੀਂ। ਪਤਾ ਉਸ ਵੇਲੇ ਲੱਗ ਸੀ ਜਦੋਂ ਤੇਰੀ ਅੰਧੇਰੀ ਕਬਰ ਆ ਸੀ ਨਾ, ਅੰਧੇਰੀ ਕਬਰ ਚੋਂ ਇੱਕ ਜ਼ਖਮੀ ਲਾਸ਼ ਉੱਠੀ ਸੀ ਜਿਹਦੇ ਜ਼ਖਮ 'ਚ ਜ਼ਖਮ ਹੋ ਸੀ, ਅਤੇ ਮਲਾਇਕਾ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਫਰਮਾਇਆ ਸੀ ਪਿਆਰ ਨਾਲ ਪੁੱਛਿਆ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਬੁਰਕੇ ਨੂੰ ਰੋਂਦਾ ਹੈ, ਇਹ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਦੇ ਦੁਰਾਂ ਨੂੰ ਰੋਂਦਾ ਹਾਈ, ਇਹ ਮੇਰੇ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ੂਆਂ ਨੂੰ ਰੋਂਦਾ ਹਾਈ, ਇਹ ਮੇਰੀ ਅਲੀਆ ਦੀ ਚਾਦਰ ਨੂੰ ਰੋਂਦਾ ਹਾਈ। ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਹਰ ਬੰਦੇ ਹਰ ਜ਼ਾਕਿਰ ਦੇ ਵਾਰ ਵੀ ਨਹੀਂ ਰੋ ਸਕਦਾ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਰੋਣ ਨਾ ਆਵੇ, ਇੱਕ ਹਾਇਤ ਨਹੀਂ ਬੁਲੰਦ ਕਰ ਛੋੜੀ ਜੋ ਨਾਲ ਵਾਲਾ ਬੈਠੋ ਅਦਾਦਾਰ ਬਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਤੇਰੀ ਹਾਇਤ ਗਵਾਹ ਬਣ ਜਾਵੇ। ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਜੋ ਸ਼ਾਮ ਦੀ ਰੁੱਲੀ ਹੁਸੈਨ ਤੂੰ ਤੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਹੰਤ ਪਿੰਦਾ, ਰੋਣ ਹਰ ਬੰਦੇ ਆਪਣੇ ਮੁਕੱਦਰ ਨਾਲ ਮਾਦਮੀ ਹੁਸੈਨ ਦਾ ਮੰਗ ਕਰ ਰੋ ਕੇ ਦੁਆ। ਬਿਸਮਿਲਲਾਹ ਕਰਾ ਉਹ ਕਦਾ ਨਾ ਥੱਕਣ ਵਾਲੀ ਕੌਮ
ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਅਸੇ ਥਾਂ ਹੀ ਇੱਕ ਭੈਣ ਸੁਣ ਲਓ ਰੋਵਣ ਮਕਸਦ ਆਈ ਸੋਹਣੇ ਆਸੂ ਆ ਗਏ ਉਹ ਮੈਂ ਸੱਚ ਜਾ ਘੋੜੇ ਦੀ ਵੀਰ ਤੇ ਕਈ ਸੱਜੇ ਡੁਰਵੇ ਦੇ ਕਈ ਖੱਬੇ ਡੁਰਵੇ ਦੇ